بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا فجعلناه هباء منثورا فجعلناه هباء منثورا فجعلناه هباء منثورا یا اللہ غرد و غبار بنا دے، توڑ دے، باطل کر دے، ملیا میٹ کر دے ہر اس جادو کو جو قدموں پر، جو ٹانگوں پر کیا گیا، جو چھڑکاؤ والا جادو کیا گیا، اللہ تو ختم کر دے، گھر میں ہے، جسم میں ہے، جہاں بھی ہے، یا اللہ تو ختم کر دے، باطل کر دے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا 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 إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون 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 یا اللہ باطل کر دے ہر طرح کے جادو کے عملوں کو، تعویذات کو۔ بسم اللہ الرحمن الرحیم ان هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون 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 ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا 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 ينسفها ربي نسفا
ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا أعوذ بالله من الشيطان الرجيم أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس أعوذ بالله من الشيطان الرجيم إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يسلبوا أو تقطع أيديهم وأرجلهم أو تقطع أيديهم وأرجلهم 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 أو تقطع أيديهم وأرجلهم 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 من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم من فوقهم ومن تحت أرجلهم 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 اللهم أبتل كل سحر اللهم أبتل كل سحر في الرجلين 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 والقدمين اللهم أبتل كل سحر في الرجلين والقدمين اللهم أبتل كل سحر في الرجلين والقدمين اللهم فك كل سحر وعقدة في الرجلين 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 یا اللہ توڑ دے باطل کر دے ہر طرح کی ٹانگوں کے جادو کو اور گروں کو گانٹھوں کو کھول دے اللہم فک کل سحر وعقدة في الرجلين اللهم فك كل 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 سلاسل في الرجلين والقدمين اللهم فك كل سلاسل في الرجلين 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 اللهم فك كل سلاسل في القدمين اللهم فك كل سلاسل في القدمين اللهم فك كل سلاسل في القدمين اللهم أبتل كل سحر وعقدة في القدمين اللهم فك كل سحر وعقدة في القدمين اللهم فك كل سحر وعقدة في القدمين یا اللہ قدموں کے پاؤں کے جادو کو توڑ دے گریں گانٹھیں کھول دے
जादू के जो भी असर हैं टांगों में, पैरों में, या अल्लाह खत्म कर दे। बिस्मिल्लाह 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 युबतलु कुल्लु सिहरिन मअक़दतिन फिल क़दमैन। बिस्मिल्लाह युबतलु कुल्लु सिहरिन मअक़दतिन फिल अक़दाम। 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 बिस्मिल्लाह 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 युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। बिस्मिल्लाह युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैन। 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 बिस्मिल्लाहिल अज़ीमिल अअज़म युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैन। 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 बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाहिल अज़ीमिल अअज़म युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिर रिजलैन। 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 युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिल क़दमैन। युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिल क़दमैन। युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिल क़दमैन। युहरक़ु कुल्लु शैतानिन यस्कुनु फिल अक़दाम। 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 या हय्यु या क़य्यूम बिरहमतिक अस्तगीथ। या हय्यु या क़य्यूम बिरहमतिक अस्तगीथ। या अल्लाह या हय्यु या क़य्यूम बिरहमतिक अस्तगीथ। अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम। अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम। अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतानिन यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतान। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतान। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतान। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ख़ादिमिस सिहर यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतान। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतान। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल शैतान। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ख़ादिमिस सिहर यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ख़ादिमिस सिहर यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ख़ादिमिस सिहर यस्कुनु फिर रिजलैनि वल क़दमैन। अल्लाहुम्मा अबतिल कुल्ल सिहरिन मरशूश। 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 अल्लाहुम्मा हर्रिक कुल्ल सिहरिन मरशूश। अस्सर अला रिजलैनि वल क़दमैन। अस्सर अला रिजलैनि वल क़दमैन। अस्सर अला रिजलैनि वल क़दमैन। अस्सर अला रिजलैनि वल क़दमैन।
اللهم أبطل كل سحر مرشوش أثر على الرجلين والقدمين، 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 أثر على الرجلين والقدمين. اللهم أبطل كل سحر مرشوش، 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 اللهم أبطل كل سحر مرشوش. بسم الله الرحمن الرحيم. ألهم أرجل يمشون بها، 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 أرجل يمشون بها، أرجل يمشون بها. أم لهم أيدي يبطشون بها، أم لهم أعين يبصرون بها، أم لهم آذان يسمعون بها. قل ادعوا شركاءكم ثم كيدون فلا تنظرون. أعوذ بالله من الشيطان الرجيم. قال آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السحر، علمكم السحر، علمكم السحر، علمكم السحر، علمكم السحر، علمكم السحر. إنه لكبيركم الذي علمكم السحر، إنه لكبيركم الذي علمكم السحر. فلأقطعن أيديكم وأرجلكم، فلأقطعن أيديكم وأرجلكم، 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 وأرجلكم. فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل ولتعلمن أينا أشد عذابا وأبقى. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يكسبون. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يكسبون، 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 وأرجلهم بما كانوا يكسبون. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون، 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 وأرجلهم بما كانوا يعملون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون، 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 وتشهد أرجلهم بما كانوا يكسبون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناस. बिस्मिल्लाह पढ़ के अपने दोनों हाथ अपने घुटनों पे रखें. बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह
أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك الله يشفيك بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك بسم الله أرقيك وإذا مرضت فهو يشفين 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 أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما آمين يا رب العالمين صدق الله العظيم बिस्मिल्लाह पढ़ के तमाम ख़वातीन व हज़रात आंखें खोल लें और 3-3 मरतबा अपनी दोनों टांगों की तरफ थुतकार दें और फिर 3 मरतबा अपने हाथों पर थुतकार के चेहरे सर समेत पूरी बॉडी पर फेर लें और इस दम और रुकिया को 11 दिन या 21 दिन में 1 मरतबा आप किसी भी टाइम लाजमी सुने। इंशाअल्लाह अल्लाह के हुक्म से आपके पाँव या टांगों के अंदर जैसा भी जादू का असर है, गिरे हैं, कांटे हैं, ताबीज़ात का असर है या छिड़काए हुए जादू का असर है, अल्लाह के हुक्म से हर तरह का जादू का असर ख़त्म होगा और आप अपनी टांगों को हल्का और लाइट फील करेंगे। इंशाअल्लाह मैं अल्लाह से दुआ गो हूँ कि अल्लाह रब्बुल इज़्ज़त आप सबको हमेशा जादू जिन्नात नज़र हसद से जिन्नात से महफूज रखे। अल्लाह आप सबको शिफाए कामला आजिला अता फरमाए। आमीन या रब्बल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।